چلیں جی، یہ جناب بہت ایکسپرٹ بندے ہیں اور یہ جتنا بھی یہاں پہ کام ہوتا ہے نا، یہ سارا یہ اپنے ہاتھ سے کرتے ہیں۔ اور جب پل کے اوپر کام ہوتا ہے تب بھی آپ اپنے ہاتھ سے کرتے ہیں، جو اس کی فنیشنگ ہوتی ہے اسپیشلی۔ ٹھیک ہے، تو جو جناب، یہاں پہ یہ جتنی بھی سلیب بن رہی ہے نا، کوئی بھی ایسی سلیب نہیں ہے جو جناب ان کے ہاتھوں سے بچی ہو۔ یعنی کہ کتنا عرصہ ہو گیا آپ کو ادھر کام کرتے ہوئے؟ کمپنی میں 14-15 سال ہو گیا۔ 14-15 سال ہو گئے اسی کمپنی میں۔ کافی زیادہ دوستاں نے میسج آئے سن کہ جی کالم کتھے تکر پہنچے، مڑی کافی دن ہوئی گئے، تساں دسیا نہیں۔ میں سوچیا کہ کیاں نہ تساں کی اج دسیا جائے کہ کالم جیہڑے او کتنی تعداد وچ اگے جلی کے تساں دسنے آں کہ کتنی کوانٹٹی جیہڑی ہے نا او تیار وی ہوئی گئی ہے۔ ٹھیک ہے، تو گرمی کی کوئی شدت کم ہوئی ہے یا اسی طرح ہی ابھی؟ ابھی گرمی کم ہوگا۔ تھوڑا سا کم ہوگا۔ جیہڑے اے کالم نا فریم بنن لگیا ہویا ہے، تے مڑی کے تساں کی دسنے آں جناب، دوسرے بھائی ہور ہن، او جیہڑی فٹ پاتھ سلیب ہن، انہاں نے جیہڑا نا سانچے بنان لگے۔ ہن تاراں نے رول وغیرہ لئی آندے نے، انہاں کی ہن اس سائز نے برابر نا جیہڑا اے کٹنگ ہوسی۔ اے جس طرح اک کٹنگ کری کے انہاں بھائی ہوراں ہتھاں چ رکھی ہے نا، اے تک۔ اے ساری کوانٹٹی جیہڑی ہے نا، انہاں تیار کری کے رکھی ہے۔ اور کنکریٹ جیہڑی ہے نا، او بننا سٹارٹ ہوئی گئی ہے گڈی نے اندر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اور اج نیا ولاگ سٹارٹ کرساں جناب رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ کافی دن ہوئی گئے سن، کچھ میسج وی آئی رہے سن کہ جیہڑیاں فٹ پاتھ سلیب اور جیہڑے کالم وغیرہ تیار ہوئی رہے نا، او انہاں نی تیاری جیہڑی ہے نا، او نہیں دسی ساں۔ تے اج جناب تساں کی میں لئی کے آیا واں اور تساں کی دساں کہ فٹ پاتھ سلیب جیہڑیاں ہن، او کتنی کوانٹٹی چ تیار ہوئی گئیاں ہن اور کالم جیہڑے ہن، او وی کتنی کوانٹٹی تیار ہوئے ہن۔ کیاں کہ کالم نا تساں کی دسیا سی لاسٹ ولاگ اک کہ سائیڈ اپر جیہڑا وال ہے، او لانا سٹارٹ ہوئی گئے ہن اور ہن کالم جیہڑے نا، اتھوں کھڑسن ٹاپ اپر اور اتھے جناب سائیڈاں اپر او لانے شروع کرسن۔ اور فیر انشاءاللہ اس تو اگلے سٹیپ وچ فٹ پاتھ سلیب جیہڑیاں او وی لگسن۔ اور فیر جس لے مڈل آلا حصہ تیار ہوئی جاسی تاں فیر اے سارا جناب جیہڑا مٹیریل ہے نا، اے ٹاپ اپر لگا جاسی۔ اور اس لے تساں تکن لگے ہو بیک گراؤنڈ وچ گڈی جیہڑی ہے نا، او کھلتی ہوئی ہے اور اس نے اندر جناب کنکریٹ بھرن لگے ہن، تیار کرن لگے ہن مکسچر کی۔ اور باقی جناب اتھے نی کیا تیاری ہے، کنکریٹ بھرنے تو پہلے جناب اتھے کیا پروسیس ہونا ہے، کس طرح سانچے وغیرہ تیار ہونے ہن یا کس طرح سٹیل نا ورک ہوئی رہیا ہے اور کتنی کوانٹٹی چ جناب اتھے انہاں سٹاک جیہڑا او تیار کری چھوڑیا ہوا ہے۔ اے سارا کچھ جناب اج نے ولاگ وچ دساں۔ اور فیر جناب اس تو بعد اساں تساں کی لے کے جلساں منگلا ڈیم نے کنارے اور تساں کی منگلا ڈیم نا جیہڑا اج نا لیول ہے نا، او وی تساں نال شیئر کرساں اور پانیاں نی اس لے کیا صورتحال ہے۔ تے کمپلیٹ ولاگ تساں واچ کرنا ہے۔ اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تو ویلکم آخنا اج نے نیو ولاگ وچ۔ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ ویسے تساں مشیناں نال سانچے تیار ہونے تکنے رہے ہونا، اے تکو ہن دستی جناب ہتھاں نال تیار ہوئی رہے۔ اے ساری کوانٹٹی جیہڑی ہے انہاں تیار کری کے رکھی ہے۔ اے سر، تھوڑی ہڑتال کس دی ہو رہی ہے؟ اے تساں تکن لگے ہن کنکریٹ پلانٹ نا ویو۔ اور کنکریٹ جیہڑی ہے نا، او بننا سٹارٹ ہوئی گئی ہے گڈی نے اندر۔ اور ہن تساں کی جلنے آں، دسنے آں کہ جیہڑے سانچے وغیرہ نا، فٹ پاتھ سلیب اور جیہڑے کالم وغیرہ نا، انہاں نی ساری تیاری جیہڑی ہے نا مکمل ہوئی گئی۔ اور جیسے اتھوں کنکریٹ جیہڑی ہے نا او فل ہوسی تے فیر لے کے جلسن جناب اتھے، اور کنکریٹ جیہڑیاں سلیباں بنان لگے ہن فٹ پاتھ اور کالم جیہڑے او بھرسن۔ اے دیکھو جی، ہن فریم جیہڑے نا، او سارے بالکل تیار کری چھوڑے نے۔ اے سارے کالم ہن، اے پلے اپر تساں تکے ہوسن کہ ہن انہاں نی فٹنگ نے جیہڑا مرحلہ ہوئے نا، انشاءاللہ سٹارٹ ہونے آلا ہوئے۔ جیہڑے کھڑے کالم ہن، انہاں نی شٹرنگ تے اتھی کیتی ہے، تساں کی میں دسیا سی، جس دن کم سٹارٹ ہویا سی۔ اور باقی جیہڑے اندر آلی سائیڈ پر جیہڑے لگسن نا کالم، او سارے اتھے تیار ہوئی رہے نے۔ اے انہاں نے ہن تک پیکنگ وغیرہ کرن لگے۔ کافی زیادہ دوستاں نے میسج آئے سن کہ جی کالم کتھے تکر پہنچے، مڑی کافی دن ہوئی گئے تساں دسیا نہیں۔ میں سوچیا کہ کیاں نہ تساں کی اج دسیا جائے کہ کالم ہن جیہڑے، او کتنی تعداد وچ، اگے جلی کے تساں دسنے آں کہ کتنی کوانٹٹی جیہڑی ہے نا، او تیار وی ہوئی گئی ہے۔ اے جیہڑیاں فٹ پاتھ سلیباں نا جیہڑیاں کل بنتیاں سن، اے ساریاں انہاں نے اپر ترائی وغیرہ لان لگے نے۔ اے ساریاں کور کیتے نے، کیونکہ گرمی تساں کی پتہ نا کہ کافی زیادہ ہے، تے انہاں کی فی الحال کور رکھیا ہوا اور پانی شانی لان لگے۔ اے پکاسن۔ اور اے تکنے پیو بالکل انہاں کی ریڈی کر چھوڑیا ہوا ادھروں۔ اے ساریاں جیہڑیاں نا، اے اج نا ٹارگٹ ہے، اے سب مکمل کرسن اج۔ ایوری ڈے جیہڑا نا اک روٹین رکھی ہے کہ اتنا جیہڑا کم ہے نا، او انہاں کرنا ہی کرنا۔ باقی ادھر ساڑے نال بڑے ساڑے فیمس ماشاءاللہ کاریگر ہن، گل خان صاحب۔ السلام علیکم، کیا حال ہے؟ شکر ہے جی۔ سر ٹھیک ہے؟ بہت بندوں نے آپ کو جناب میسج بھی دیے، کہتے ہیں جی ماشاءاللہ بہت محنتی بندے ہیں یہ جناب، بہت ایکسپرٹ بندے ہیں، اور یہ جتنا بھی یہاں پہ کام ہوتا ہے نا، یہ سارا یہ اپنے ہاتھ سے کرتے ہیں، اور جب پل کے اوپر کام ہوتا ہے تب بھی آپ اپنے ہاتھ سے کرتے ہیں، جو اس کی فنیشنگ ہوتی ہے اسپیشلی۔ ٹھیک ہے، تو جناب، یہاں پہ یہ جتنی بھی سلیب بن رہی ہے نا، کوئی بھی ایسی سلیب نہیں ہے جو جناب ان کے ہاتھوں سے بچی ہو، یعنی کہ ٹوٹلی یہ فائنل جو ہے نا یہ کرتے ہیں۔ کتنا عرصہ ہو گیا آپ کو ادھر کام کرتے ہوئے؟ 14-15 سال ہو گیا۔ 14-15 سال ہو گئے اسی کمپنی میں؟ جی۔ ماشاءاللہ جی، دیکھیں آپ، 14-15 سال ایک کمپنی میں کام کرنا بڑی بات ہے، ماشاءاللہ۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ تو ابھی یہ سٹارٹ ہونے والا ہے؟ انشاءاللہ، ابھی گاڑی لوڈ ہو رہا ہے۔ گاڑی لوڈ ہو رہا ہے؟ ٹھیک ہے۔ تو یہ ابھی یہ سارا آج ہی مکمل کریں گے؟ ابھی مکمل کریں گے انشاءاللہ۔ ابھی مکمل کریں گے؟ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ تو گرمی کی کوئی شدت کم ہوئی ہے یا اسی طرح ہی ابھی؟ ابھی گرمی کم ہوگا۔ تھوڑا سا کم ہوگا؟ کم ہوا ہے۔ کیونکہ لاسٹ ولاگ آپ کا دیکھے تھے ادھر تو بہت آپ کی حالت جو ہے نا وہ خراب تھی۔ ابھی تو کم ہے ماشاءاللہ۔ ہاں، اب آج تھوڑا سا ماشاءاللہ بہتر ہے۔ چلیں، اللہ پاک خیر کرے۔ بہت شکریہ جی گل خان جی، بہت شکریہ۔ بہت سی دعائیں ہماری، اور جو ہمارے دیکھنے والے ہیں ان کی بھی بہت سی دعائیں ہیں ساری لیبر کے ساتھ۔ جو بھی جو میسج کرتا ہے نا ساتھ دعاؤں کا مسٹ وہ بولتا ہے، اور دعائیں جو ہیں وہ تو سب سے زیادہ قیمتی ہوتی ہیں۔ کیا خیال ہے؟ تو اللہ تعالیٰ سب کو اپنی امان میں رکھے اور جلدی یہ پل مکمل ہو۔ جی جناب، اے تساں تاثرات سنن، اور باقی جناب ہن گڈی اچھنی ہے، تے فیر جسلے اس نی بھرائی وغیرہ کرسن، تے فیر دسنے۔ ادھر تک ہن ترائی وغیرہ لگی ہوئی ہے جناب، ادھر تک ہن۔ اچھا، ہن تساں کی دوسری سائیڈ لے کے جلنے آں، اور ادھر جیہڑا نا سٹیل نا جناب شعبہ، اور تکن لگے او تاراں شاراں وی آئی گئیاں، اور اے سارا جیہڑا شعبہ نے ادھر تیار کرن لگے انہاں سانچیاں کی۔ السلام علیکم، کیا حال ہے جی انکل جی؟ ٹھیک ہے، صحت ٹھیک ہے؟ جوڑدے پے ہو؟ اے جیہڑے تساں پہلے تکے نا، تساں کی میں سانچے دسے جیہڑے او دیسی تیار کرن لگے سن۔ اے ہن اے تکو رنگ نے جیہڑے او انہاں نے اندر ہن فکس کرن لگے وے۔ اے کالم ہن جیہڑے، اے کالم نا فریم بنن لگیا وے۔ تے مڑی کے تساں کی دسنے آں جناب، دوسرے بھائی ہور ہن، او جیہڑی فٹ پاتھ سلیب ہن، انہاں نے جیہڑا نا سانچے بنان لگے وے۔ او وی جناب ہے نال انہاں نے دوسری سائیڈ تکن لگے، اے سامنے او وی۔ یہ سارے کٹی کے رکھے ہن انہاں یہ سارے پیس، یہ چھوٹے لے جیہڑے پیس ہن، یہ فٹ پاتھ سلیباں چ یوز ہونے ہن، اور یہ جیہڑے بڑے نے کالم وچ یوز ہونے ہن۔ ہن تاراں نے رول وغیرہ لئی آندے ہن، انہاں کی ہن اس سائز نے برابر نے جیہڑا یہ کٹنگ ہوسی۔ اے جس طرح کی کٹنگ کری کے انہاں بھائی ہتھاں چ رکھی ہے نا، اے تک۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ یہ سارے ہن کٹسن، فیر اگے استعمال کرسن۔ اس نے کچھ تکن لگے یہ بریک تار ہے، اور کچھ اس نے استعمال ہونی ہے موٹی تار بھی ہے۔ اے تکیا تساں کالم کس طرح تیار ہوئی رہیا، اے جیڑا نا سٹاک کری کے رکھے نے۔ اے دیکھیں میں کتنی زیادہ کوانٹٹی ہے نا جیڑی، اے بالکل ریڈی کری کے رکھی ہوئی ہے۔ اور ادھر جناب ہن اے سکن لگے فٹ بال سلیب نا سانچا، اور اس نی تیاری تکو ہن۔ السلام علیکم، کیسے ہیں آپ؟ صحت ٹھیک ہے؟ یہ گرمی کم ہوئی ہے؟ جی، آج تو گرمی کم ہوئی۔ آج ماشاءاللہ تھوڑا فرق ہے ویسے، بہت زیادہ۔ نہیں تو اس یہاں سے اندر ہونا تو اتنا حبس تھا نا یہاں پہ، اوہو۔ کل ادھر کھڑے بھی نہیں ہوتا۔ ہاں، یہی بات ہے۔ میں آگے گل خان کو کہتا تھا، لاسٹ وہ بنایا نا، ادھر کام کر رہے تھے تو بری حالت تھی گل خان کی پسینے سے۔ ابھی اللہ کرے کہ موسم تھوڑا بہتر ہو۔ بہتر ہو جائے۔ پہلے اس نیاں سائیڈاں جیڑیاں نا، او سٹرکچر پورا کیتا فریم، پھر مڑی کے تے انہاں نے، اے تکنے پے او، جس طرح ادھر لگیا نا، اسے طرح ادھر وی لگیا اس نے اوپر۔ اے اس جگہ لگسی، پھر اے اس جگہ، اور اسے طرح لیول کری کے ہن انہاں نے جناب تاراں مارن لگے۔ آدھی بناتے ہیں، اسی کے اوپر بناتے ہیں تو وہ سائز برابر آتا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ سائز آگے پیچھے نہیں ہوتا۔ سائز آگے پیچھے نہیں ہوتا۔ جی ہاں۔ مطلب تو جو بالکل سیم ہی بنتی ہے دوسری۔ ٹھیک ہے، تو جو نیچے والا یہ جو ہے، یہ کیسے ناپتے ہیں؟ یہ ایسے انداز سے پھر رکھتے ہیں؟ یہ میٹر سے رکھتی ہے۔ اچھا، یہ میٹر سے ہیں؟ ناپ کے پہلے رکھتے ہیں نا۔ اچھا۔ اسی کے اوپر پھر دوسری جالی بنائے۔ پھر وہ دوسرا اسی کے اپوزٹ آئے گا تو وہ برابر ہو جائے گا۔ برابر ہو جائے گا۔ ماشاءاللہ۔ تو سائز میں فرق نہیں آتا۔ زبردست۔ ابھی تو کالم جو اوپر بھی کام سٹارٹ ہو گیا کالموں کا، پھر اس کے بعد میں فٹ بال سلیب کا بھی شروع ہوگا۔ کالم وہ سائیڈوں پہ لگانا شروع کر دیے ہیں وہاں پہ۔ اے تساں ساری تیاری تکی ہے۔ اور ادھر جیڑا نا فٹ پاتھ سلیب نا جیڑا تکنے لگے، او کتنا بڑا سٹاک پیا ہوا ہے۔ تے ہن جناب تھوڑا ویٹ کرنے آں، تے کیونکہ گڈی جیڑی ہے نا، او لوڈ ہونی پئی ہے۔ تساں کی پہلے سٹارٹنگ وچ دسیا ہوا ہے۔ تے پھر گڈی جسلے اتھا اچھسی، تے پھر انہاں نی جسلے بھرائی نا عمل شروع ہوسی، تے پھر انشاءاللہ تساں کی او وی دساں۔ اور پھر اینڈ وچ جیڑی کوانٹٹی انہاں تیار کیتی وی ہے نا، او وی تساں نال جناب شیئر کرساں۔ جی جناب، اے تکن لگے سو ہن، اے مکسچر جیڑا اتھا پہنچی آیا ہوا ہے۔ اور اے جتنیاں ہے نا، تساں کی نظر آئی رہیاں فٹ پاتھ سلیباں، اے ساریاں تیار کر چھوڑیاں نے۔ اور ہن اس نے اندر جناب پان لگے نے۔ اے تساں کی میں ڈیٹیل نال سارا پروسیس پہلے وی دسیا ہوا ہے۔ میں تے باقی جیڑا سی نا اپڈیٹ، او تساں کی دسنی سی۔ ادھر جناب گل خان بھائی تکو نا محنت کر رہے نے۔ گرمی جیڑی ہے نا، او پکھی گئی ہے۔ صبح صبح تاں موسم ٹھنڈا سی، لیکن ہن جیڑا نا موسم کافی گرم ہوئی گیا وا۔ تے اے ساری جناب اپڈیٹ سی اج، تساں کی میں پروسیس سارا دسیا وا کہ کس طرح جناب سلیباں تیار ہوئی رہیاں اور کتنی کوانٹٹی تیار ہوئی رہیاں۔ ٹھیک ہے، اچھا، ہن تساں کی مڑی کے جلنے آں، تساں کی دسنے آں کہ کتنی زیادہ جیڑیاں ٹائلاں نا اور کالم جیڑے نا، او تیار ہوئے وے نا، او وی تساں کی دسنے آں ہن اینڈ وچ۔ اے تکو جناب، مین اج نی جیڑی ویڈیو بنانے نا مقصد سی نا، او تساں کی کوانٹٹی دسنی سی، کتنیاں زیادہ جیڑیاں فٹ پاتھ سلیباں اور کالم جیڑے نا، او تیار ہوئی گئے نا۔ اس سائیڈ اپر ہن نویاں رہائشاں بنائیاں نے اتھے۔ اور ادھر تکو اساں، کیونکہ ڈیلی نا جیڑا ٹارگٹ ہے نا، او کسے صورت مس نہیں کرنے۔ اے تکو کالم، ٹھیک ہے۔ اس کی ٹاپ والی سائیڈ نا سارا میں پروسیس دسیا سی، کس طرح یوز ہونے نے۔ تکنے پے باہرلی سائیڈ اپروں اس نے جیڑے سریے نا، او انہاں چھوڑے ہوئے نے، اے انہاں کی فکس کرسن۔ اور ادھر تکو اے سارا ایریا جیڑا نا، انہاں فل کر چھوڑیا ہوا ہے۔ اے ساریاں جناب کنکریٹ سلیباں تیار ہوئی گئیاں نے اس سائیڈ پر۔ تکنے پیو۔ یہ ساری میں اپڈیٹ دتی ہے تساں کی اج جناب، تازہ ترین اپڈیٹ، کیونکہ سارے شعبے نے جیڑے، او تساں کی جناب پتہ ہونے چاہیے کہ کیڑی سائیڈ کیا کم ہوئی رہیا، کیڑی چیز کتھا تیار ہوئی رہی ہے، کس طرح تیار ہوئی رہی ہے، کس لیول پر تیار ہوئی رہی ہے۔ ہر چیز تو آگاہ کری رہیا تساں کی میں، اور اے سارا تساں نا پیار ہے، تساں نی محبت ہے، اور تساں نا جناب اے شوق ہے، اے تکنے ہو اور لائک کرنے ہو، تے اس وجہ تو ماڑی کوشش ہونی ہے کہ ہر پہلو جڑا نا او تساں نال جڑا نا ڈسکس بھی کراں اور تساں نے سامنے آنا بھی اسی کہ کیڑی چیز کس طرح تیار ہوئی رہی ہے اور کس کوانٹٹی تیار ہوئی رہی ہے اور کس جناب کیٹیگری چ استعمال ہوئی رہی ہے۔ اے ساری اپڈیٹ تے تساں تکی ہے، تساں کی سارا پروسیس دسیا ہوا ہے جناب۔ اور اچھا، ہن جلنے آں منگلا ڈیم نے کنارے۔ جی جناب، ہن میں آئی گیا واں منگلا ڈیم نے بالکل اندر۔ تکو ہاں کیسا خوبصورت جا ویو۔ اور منگلا ڈیم نا جڑا لیول ہے نا، او بالکل انتہا پر پہنچی گیا۔ اور منگلا ڈیم جڑا او فل ہوئی گیا ہوا ہے بالکل جناب، کوئی بھی ایسا ایریا نہیں ہے جتھا پانی نہ گیا ہوا ہے۔ ادھر تک لگے سب بوٹاں شوٹاں جڑیاں نا، او ساریاں کھلائی چھوڑیاں۔ شکار وغیرہ واسطے جڑا او یوز کرنے ن۔ باقی اے ساریاں بوٹاں جڑیاں نا، بالکل اتھا کھلتیاں ن۔ جسلے اے بوٹ سروس چلنی ہے نا اتھوں اسلام گڑھ سائیڈ پر، اس نے چ یوز کرنے سن۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے او درخت ن جڑے، او سارے پانیاں نے اندر ڈبی گئے۔ اس ایریا چوں نا جسلے پانی نہیں سی روڑا تاں کافی اگے جائی کے نا اساں جڑی آخری سائیڈ سی اتھوں ویو بھی تکنے ہونے ساں اور تساں کی ساری اپڈیٹ بھی دئی نا سی، لیکن ہے کہ ہن بالکل اگے جانے نا جڑا رستہ سی نا، او بالکل ہی بند ہوئی گیا ہوا ہے۔ اور ورکنگ سائیڈ بھی جڑی ہے نا، اتھوں بالکل نظر کونی اچھنی پی۔ منگلا ڈیم نا جڑا لیول ہے، او 1242 پر پہنچنے والا ہے۔ اور بارشاں نی کمی نی وجہ تو ہن پانی جڑا نا بالکل مائنر جڑا نا او 24 گھنٹیاں چ اپ ہوئی رہیا ہے۔ یہ ساری صورتحال تساں تکی ہے منگلا ڈیم نے اندروں۔ اور اے اوپر روڈ جڑی ہے نا بن آلی، او اس جگہ پر ہے، ٹھیک ہے۔ اور نال ہی جناب بنی سائیڈ جڑی ہے پانی آ تکن لگی، اپروں گڈی جائی رہی ہے۔ اے مین بن آلی روڈ ہے اور بالکل اس نے نال پانی آئی گیا۔ نہیں تاں پہلے اتھوں نا اساں بائیک پر تقریباً 10 منٹ ٹریول کرنا پینا سی تاں جائی نا سی ورکنگ سائیڈ پر، لیکن ہن بالکل اتھوں نالوں ہی نا جناب بوٹا پر بیو تاں پھر اگے جاؤ۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تساں کی فٹ پاتھ سلیباں نی ساری تیاری بھی دسی ہے اور کتنی کوانٹٹی چ جڑا سارا مٹیریل تیار ہوئی گیا ہوا ہے، او بھی تساں کی دسیا ہوا ہے اگین۔ اور پھر مڑی کے جناب آیا منگلا ڈیم نے ویو پر، اور اسے نال اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔